Bonsoir tout le monde, chers étudiants, j'espère que vous allez bien. Et moi, je comme la première série d'exercices de module microéconomie, باش تفهموا les concepts de base. اللي فهمتهم لكم في البروميير chapitre. Parce que كي تفهموا هاد les concepts de base ما تبقالكمش حاجة genre des difficultés في les concepts concernant هذا الموديول. عندنا tout d'abord هنايا 3 exercices. عندنا pour le premier exercice, قالك pour la première question, expliquer les relations fonctionnelles de la demande suivante. La quantité demandée, x est égal à f fonction de prix de x cétéris paribus. Tout d'abord, واش نفهمو عندك نفهمو هذه c'est quoi هي باش genre comme انا رابال واش فهمت لكم قاعد في البروميير chapitre la quantité demandée du bien x parce que هنا زدنا le terme x هنا عندك px هو le prix du bien x عندك cétéris paribus واش قلت لكم واش معناتها هي toute chose égale par ailleurs. C'est une abréviation, pardon. Les genre les autres éléments qui fait que la demande reste constante. À part le prix là où il change هنا. اش معناتهم هذوك اشنو هما هذوك les autres éléments qui affectent la demande واش هما les déterminants de la demande هذوك اللي فهمتهم لكم في البروميير chapitre. هنا عندنا الرevenu PY, le prix des autres biens اللي قلت لكم كاين فيها le prix de produits de substitution. عندنا le goût, le clément, عندنا ثاني la publicité, عندنا plusieurs éléments et affectifs la demande. Après هاي ليك درنا لهم la fonction هنا en général. هاي ليك f px py r clément etc. Mais هنا par rapport à la formule générale تاع la quantité demandée. Mais هنايا لا اش دارونا genre px cétéris paribus تما واش معناتها هذا بي اكس الفاي الاخرين هادو كاع سي دي كونستون سي بور سا درنا لهم هذه ليبل فير باسكو معناتها هادو ثابتين ما يتغيروش. ابري واش عندنا قال لك هاد لا ريلاسيون سي اون ريلاسيون فونكسيونيل جينيرال علاه car la quantité demandée de bien x varie d'une manière générale de son prix uniquement. Les autres éléments restent constants. هذا واش معناتها هذه لا ريلاسيون فونكسيونيل جينيرال شغل عامه parce que la quantité demandée راهي تتبدل بارابور كي شونجي كان هذاك البري باقي ما عندناش حاجه واحده اخرى. ابري عندنا هذيك لا دوزيام اللي نبداو لنا هنايا شوفوا que de x est égal 15 moins px cétéris paribus. هنايا هذه c'est une relation fonctionnelle spécifique على قال لك car dans ce cas la quantité demandée de bien x varie d'une manière précise de px pardon uniquement. هنايا عندنا البري تاع هاد لا دوموند شوفوا هذا البري سموه البري ماكسيموم 15 هذا باسكو كي ديروا px moins 15 pardon 15 moins px est égal à 0 ومن بعد يخرج لنا px est égal à 15 هذا هو البري ماكسيموم باسكو كي تشري نتا بالبري هذا 15 la quantité demandée est égale à 0 كي تشري ب 14 la quantité demandée est égale à 1 هذه genre c'est une relation fonctionnelle spécifique عندنا un consommateur spécifique اللي خير هذا البري 15 maximum. C'est pour ça genre هاد la relation c'est fonctionnel. Après je قال لك la deuxième question قال لك la différence quelle est la différence y a-t-il entre la demande et la consommation. C'est clair هنا واحد la différence كبيرة. Tout d'abord c'est quoi la demande? La demande d'une marchandise donnée apparaît quand il y a à la fois un besoin et la solvabilité des consommateurs. قال لك هنا الطلب هذا تاع كاش سلعة ولا ان بيان ولا ان سيرفيس ولا je sais pas هنايا يظهر كي يكون à la fois genre البزوان هذاك الاحتياج مع لا solvabilité يعني هذاك الكليون عنده لا كاباسيتي باش يخلص هذاك البيان. هذه هي لا solvabilité عنده تما ان ريفونو يقدر يخلص هذيك البرودوي. قال لك la demande fait référence à une demande effective plutôt qu'à un simple besoin. C'est quoi la demande effective? La demande effective هي هذيك la demande prévue par l'entreprise ou le producteur زعما genre هو يقول à peu près genre شحال la demande اللي راح يسعى par les clients تاعو parce que l'entreprise كي تخدم إلا قدر دي prévisions هذوك لي prévisions genre تشوف لي فونت تاعها شحال هذه هي la demande effective هنا.
Après la consommation هي الاستهلاك. قال لك la consommation donc est la disparition lente ou bien instantanée par la destruction ou la transformation du bien ou service utilisé. هي جور شتو هذاك البيان كي يروح جور بالعقل ولا جور تم تكونسوميه يروح جور كيما نقولكم لا نوريتور كليتها جور سي بون راحت مي كاين حاجه اخرى كيما لي فيتمون تلبسهم شحال باش من بعد يتيك جور ترميهم. هذا واش قصدهم هنا بلا كونسوماسيون هذيك disparition lente ou bien instantanée. Après, de ce fait, on peut dire que la consommation n'est que la partie de la demande réalisée. La consommation, il y a la partie la demande réalisée parce que tu es chérite. Alors que tu consommes, c'est une partie de la demande qui dit la demande, c'est bon chérite. Après, on a un deuxième exercice parce que nous avons les concepts le deuxième exercice, il soit 1000 consommateurs identiques sur le marché du bien X, chacun étant caractérisé par la fonction de la demande que de X 50 moins 20 près de X étiré par Y. هنايا قال لك que genre la quantité demandée genre t'as chaque individu تسمى عندنا حنا 1000 consommateurs تسمى باش نحسبوا la quantité pardon la fonction تاع la demande تاع كاع هذا المارشي اللي عندنا فيه 1000 consommateurs c'est clair que il a multiplier هذه fois 1000 parce que sinon عندنا هذيك تاع individuel هاي اللي هنايا عندنا quantité demandée de marché واش داروا 1000 fois هذيك باسكو هذه تاع individuel وحنا الا قلنا اش قالك في لا بروميير كيسيون قالك tracer la table de demande de marché du bien X et représenter graphiquement cette demande او يهضر على demande de marché كون قالك demande individuelle تروح تعرسي directement بهذه مي هو قالك demande de marché تسمى الا تملتيبلييها fois 1000 consommateurs هايديك ومن بعد بدات لنا 50000 moins 20000 px هذه la demande de marché du bien X. تروحوا اوتوماتيكمون تحسبوا البري ماكسيموم كيما فهمت لكم باسكو عندنا هنايا واش ندير خرجت لنا هذه نديروها هايديك ايتيغال زيرو باسكو كي تشري بهذاك البري ماكسيموم ما تسعاش لا كونتيتي دوموندي سي البري ماكسيموم الكونسوماتور ما يخلصش هذاك البري تحت البري هذاك يشري تحت هذاك فوق البري هذاك ما يشريش وعلى البري هذاك ما يشريش هايديك بي اكس ايتيغال 50000 sur 20000 عندنا 2.5 تسمى حنايا 2.5 هو البري ماكسيموم باش نطراسيو هاد لاكوب هاي اللي كنديرو ان طابلو باش يجينا ساهل هاي اللي دينا 2.5 هو البري ماكس و ايتيغال زيرو باسكو فوق هاد البري قلنا ما يشريش تسمى ما عندنا ما نكونوش عندنا لا كونتيتي هاي ديك 2 دينا 1.5 ومن بعد تعوضو نورمال كيما لي فونكسيون هادوك شغل هذا كونكوا سي ان اكس هايديك سي ان اكس مدينا لا فالور اكس نلقاو لا فالور تاع ايكال كيما نديرو في الماك هايديك بوغ هذاك لا بروميير باغ اكزومبل فهمتكم باش تفهموا شويه كيما حسبناهم عندنا جون دو 20000 فوا 2 هايديك 50000 موان شحال لقينا تمايا هايديك خرج لنا 10000 ومن بعد اكسيتيرا كاع لا ميم شوز ابخي نروحو نرسموها لا ريبريزونطاسيون غرافيك هنا توجور سي لا كونتيتي دوموندي هنا نديرو دو مارشي بيان سور هنا البري دو اكس ونرسمو هايديك 2 يدمي زيرو ابخي عندنا 2 شحال عندنا 10000 ابخي عندنا اي يدمي شحال عندنا 20000 ابخي عندنا 1 عندنا 30000 ابخي اكسيتيرا تلقاو. Après, pour la deuxième question, supposons que le revenu hard des consommateurs a augmenté. Donnons une nouvelle demande de marché de biens X par l'équation suivante. L'équation est la quantité demandée de X' est égale à 80 000, parce que faute place ici, moins 20 000 P2X. هنا قالك tracer la nouvelle table de marché et représenter la graphiquement. هنا شوفوا مداونا directement la quantité demandée تاع المارشي تسمى سي با لا بين نزيدو نضربوها
هايليك نروحو نرسمو ديريكتوم حسبنا تو دابور البري ماكسيموم باش نرسمو الطابلو تاعنا. هايلي 80 نديرو توجور هادي ايتيغال ا زيرو، نعاودو هاد ليكواسيون ايتيغال ا زيرو، puis نديرو بري دو x ايتيغال 80 sur 20 يمدلنا 4. ابخي نروحو نرسموها نورمال كيما درنا لهاديك الديبي، نبداو ب 4 هو الماكسيموم، puis نمدو 3 2 1 تبدو كان لي فالور هكذا او هازار. ابخي عندنا لا كونتيتي دوموندي تحسبوها جوغ تعوضو نورمال. هايديك هنا باغ اكزومبل مدينا له 3، هايديك نرومبلاسيو هنايا 20000 فوا 3، ابخي نديرو 80000 موان شحال لقينا، هايديك مدلنا 20000. ابخي تعوضو كاع على هادوك الاخرين. مي كو تشوفو هنايا جور كوما البخيو ينقص لا كونتيتي دوموندي اي تزيد، هذه هي لا غولاسيون انفيرس اللي فهمتها لكم. ابخي نروحو نرسمو هذه لا كونتيتي. هاي اللي كان عندنا 4 0 ابري 3 شحال عندنا 20000، 2 شحال عندنا 40000، 1 شحال عندنا هايديك 60000، 0 عندنا 80000. هنايا شوفوا اش صرا عندنا. صرا عندنا ان موفمون دو لا كورب ديبلاسمون باردون دو لا كورب دو لا دوموند. فهمتوهم لكم في الكور هذا شتو كي تغير ار باسكو قلنا الريفونو، باسكو قلنا كي تغير لين دي كونديسيون لا كورب دو لا دوموند كوني ان ديبلاسمون، مي كي تغير البري elle كوني ان موفمون. شوفوا كانت هنايا، هنا كان يتغير البري، كانت هنايا شوفوا واش صار ان ديبلاسمون، كاع يتيك ديبلاسات للفوق باسكو الريفونو زاد. سي بور سا زادت هاد لا كونتيتي تسمى زاد كلش ضرا ان ديبلاسمون دو لا كورب دو لا دوموند. Puis عندنا troisième exercice. قال لك soit la demande d'un bien Q de 3 acheteurs est représentée par les équations suivantes. هنا كونكوا قال لك دي المارشي تاعك عندك فيه 3 acheteurs. هذا واش كاين؟ عندك لاشتور 1 بي، شوفوا هنا مداولكم ماشي كيما هذيك en fonction de la quantité. شوفوا واش مداولكم P est égal 200 moins 20Q, acheteur 2 P est égal 20 moins 4Q, acheteur 3 P est égal 20 moins 5Q. قال لك trouver la demande de marché de ce bien Q. هنا صح قلنا بلي la demande de marché نديرو la somme، مي كي يكون عندنا la quantité demandée fonction du prix. مي هنا سي l'inverse، تسمى إلا نحسبو هذه en fonction de هذا. شوفوا واش نديرو. قال لك pour trouver la demande globale il faut additionner l'ensemble des demandes individuelles. كيما فهمت لكم الا كنجمعوهم كاع، مي هنايا تالمون قلت لكم ماهوش جور كونتيتي فونكسيون دو بري. تما قال لك pour cela il faut trouver la fonction de la demande de chaque consommateur. هايديك عندنا لاشتور 1 قلنا واش عندنا، كان عندنا P est égal 200 moins 20Q. ومن بعد حنا عندنا لانفيرس، تما واش الا نديرو شتو هذيك P est égal 200 moins 20Q 20 pardon. واش نديرو حنا الا نحسبو هذه، تسمى واش نديرو P moins 200 نخلو هنايا est égal moins 20Q. ابخي حنا نحوسو على كونتيتي دوموندي، تسمى هنا عندنا موان سي كلار، نرجعو هنا موان بي بلس 200 est égal moins 20Q. ابخي نحسبو Q est égal جوغ هذا moins 1 sur 20 P plus 200 sur 20. هايديك هذا واش داروهم quantité 20 moins P sur 200 نمدلنا 10 moins 0,05 P. هنا لقينا لا بروميير فونكسيون تاعنا هي quantité demandée fonction du prix. هذه هي لا فونكسيون اللي نعرفو حنايا. pour l'acheteur 2 نديرو la même chose. هايديك moins 4Q est égal P moins 20. Q نحسبوه 20 moins P sur 4 نمدنا 5 moins 0,25 P. l'acheteur 3 كيف من بعد كي هنايا لقينا كاع لي 3 فونكسيون تاع لا كونتيتي دوموندي فونكسيون دو بري. هنايا نديرو لاديسيون، نجمعو كاع هادوك، هاي لي كونتيتي دوموندي 1 بلس كونتيتي دوموندي 2 بلس كونتيتي دوموندي 3. هايديك 10 moins 0,05 P plus 5 moins 0,25 P plus 4 moins 0,2 P. هايدي بغي نجمعو هادو وحدهم بيان سور 10 plus 5 plus 4 مدلنا
pardon, 19, moins 0,05, moins 0,025, moins 0,2, et maintenant 0,5p, c'est paribus. هذه هي la demande de marché. نتمنى يكون فهمتوا شويه هاد لي كونسيبت تاع la demande de marché ou la demande individuelle. La prochaine vidéo inchallah ندير لكم des exercices sur l'élasticité باش تفهموها bien. À la prochaine vidéo inchallah.